ادا لکھتا صبا، پروفیسر صبا دشتیاری پٹ ءُ پولی بنجل، صبا دشتیاری ریسرچ چیئر۔ ریسرچ چیئر ءِ حوالہ ءَ چہ مزنیں کارے ءُ کراچی یونیورسٹی پیمیں جاگہ انت، اودا شاہ لطیف چیئر موجود انت، خیرپور ءَ سچل چیئر موجود انت ءُ آ ریسرچ ورک کنگا انت۔ شاہ لطیف چیئر ءِ کار اش انت کہ شاہ لطیف ءِ سرا ہرچ ریسرچ کہ بیت، آئی ءِ سرا کسے آ کتاباں چاپ کن، آئی کرا فنڈ یقین ہست انت۔ بلے مئے بژنی گپے گوشاں، اسحاق صاحب، شما کسے درو مئے دانشور نندوک ءَ، جالا ہم دانشور نندوک انت۔ یک کارے کسے صبا دشتیاری ءِ لائبریری کہ آئی ءِ بنشت ایر کنوک صبا دشتیاری ءُ آئی ءِ مستریں کار ہمیش انت۔ اے ہست، ریسرچ ہم بی، بلوچی زبان ہم دیما رو، بلوچی وانوک زانوکیں مردمانی کساس ہم وتی گیش بیت۔ بلے یک جرنلے کسے سالانہ 6 ماہ کسے ما جار جتگ کابینہ، آئی یک بورڈے ہم کسے ما بنائینتگ ات کہ ریسرچ مقالہ جات آئی توکا چھاپ کنگ بہ بنت۔ بلے آ کارا ءُ مروچیگیں روچا کساس 5 سالا چہ برز شتا۔ آ کمیٹی نہ گوائیت۔ آہانی یک تاکے ہم کسے مئے دستا نہ کپت۔ ما گپ ءُ باز کنیں کہ مارا ریسرچ کنگی ایں، مئے ریسرچ کئے کن؟ مئے ریسرچ ءَ یقیناً ہما کہ پی ایچ ڈی ہولڈرز آما کنت۔ ءُ صبا صاحب ءِ معیار ءِ مردم یکے یکے در کئے کہ ادرا پی ایچ ڈی ءَ بنچو کہ کئے کسے ونتگ ات کہ آ پاک سرا نہ، شاید مئے رحیم بخش مہر ءِ کسے مقالہ ءِ توکا ہمے لفظ استعمال بیتگ۔ اے رنگیں مردم کہ آ وتی ذات ءِ تہا انسٹیٹیوٹ آں، او تاکے تاکے کسے مئے چاگردان تہا پیدا بیت، بلے ہما کار کہ ما ہواریت بکنیں، آ کاراں ہم ما کسے کت نہ کنگ۔ ما مروچی اگاں صبا ءِ جند ءِ سرا ریسرچ بکنیں، صبا ءِ جند ءِ کتگیں کارانی سرا کسے ریسرچی سائنسی بنیاد ءَ ہم چیزاں دیما ببریں، اے لائبریری ہچکا نہ اوشتیت، بلکہ بلوچی زبان گیشتر دیما روت۔ انچو کہ واجہ ءَ گوشتگ ات، دو سئے مقالہ جاتانی تہا ما کسے گپ پیش کتگ ات کہ مئے ریسرچ ءِ کار گیشتر کمپائلانی سر انت۔ کمپائل کتگیں کار کسے، ببخش ما اگاں اے گپ ءَ غلط نہ گوشاں، کمپائل کتگیں کار کسے مئے ریسرچرانی کسے گیشتر انت۔ زبان ءِ تک ءُ پہناتاں دیما برگ ءِ سرا کسے آہانی کساس باز محدود ءُ باز کسانیں پیمانہ ءِ سرا بئیگ ءَ انت۔ پرچا اگاں بلوچی ءِ تہا کسے بلوچی میڈیم آف لرننگ جوڑ نہ بیت، آئی اصطلاح سازی نہ بنت، آ حساب معاشرتی علوم کہ اردو تو گوشنت، سائنس، جغرافیہ، بلوچی تہا وانگ نہ باں، بلوچی ءِ دیمروی ءَ را سک باز چیلنجز کسے دیما بنت۔ صبا صاحب ءِ اے واب ءِ ڈبہ مئے ہما دانشورانی بڈ انت کہ آ گوں زبان ءَ ہمگرنچاں، گوں لسانیات ءَ کسے آیانی یک تعلقداری است انت۔ آئی ڈبہ ءَ را مروچیگیں اے 12می سال روچ ءَ بہ مناں ءُ بہ ماراں کہ مارا کجام کجام چیزانی سرا کار کنگی انت۔ دو تاک ءِ لکگ ءَ چہ کسے صبا صاحب ءِ واب پورو نہ بنت۔ صبا صاحب ءِ واباناں کسے دیم برگ ءِ واستہ آئی ءِ روح ءِ گوما اسپرٹ ءَ ہم کسے کار کنگی ضرورت انت۔ آئی ءَ اگاں مئے کرا ہما دانشور، لسانیات ءِ ماہر ءُ ادب، ادیب، ادب ءِ توکا کسے مزنیں کار کنوکیں مردم اے ڈبہ ءَ سر بزیراں، گڑا ما سرپد باں کہ ہما کہ آگاہی ءَ ہرچ وابے صبا صاحب ءَ دیتا، آئی ءِ ارواح ءَ را کسے تسکین رست کنت۔ مئے اولی مراگش ءِ سرجم بئیگ ءَ انت۔